دروت و درہبات۔ کسہ یک انچیں موسمے کہ آ یک زمانگے ءِ، یک وہد و پاسے ءِ وازدار و منتوار نہ انت، بلکیں ہر زمانگ ءَ کسہ اشکنگ و گوشدارگ بیت۔ و چو بگندئے پیشی ربیت کسہ گوشدارگ و اشکنگ ءَ پش نہ کپتہ، بلے کسہ کہ آئی لذت انت، کسہ کہ آئی معنی انت، کسہ کہ آئی دنیا انت، مرچی ہوں ما دراہ ہمیشی ءَ گوں ملما دلگوش بئیگ لوٹیں۔ اے دیوان تہا ہپتگے یک رندے ما جہد کناں مہاتما بدھ ءِ جاتک کتھا، بزاں جاتک کسہ کہ دنیا ءِ لبزانک ءِ و زانت و زانش ءِ دنیا ءَ نامدار انت، بازیں زباناں رجینگ بیتگ انت، بلے بلوچی ءَ اے کار نہ بیتہ۔ اولی دیوان ءَ، بنگیجی دیوان ءَ، ما آئی ءِ یک کسہ ئے واناں کہ آئی ءِ سرحال انت دزیں کچک۔ یک روچے حاکم وتی ہلک ءِ تر و تاب ءَ در اتکگ ءَ، آئی ءِ شاہی سواری گوں ششیں اپساں تیار و ساجو ءَ۔ حاکم ترت و داں شپ ءَ اتک و سر بوت۔ حاکم ءِ سر بوگ ءَ گوں آئی اپس طبیلہ ءَ برگ بیتہ۔ بلے آئی شاہی سواری ہمودا پیشگاہ ءَ یلہ دئیگ بوتگ ءَ۔ شاہی سواری ءِ زین و لگام کہ اپس بندگ باں ہم ہمودا یلہ دئیگ بوتگ ءَ۔ شپ پلتگ ءَ۔ حاکم ءِ ماڑی ءِ دراہیں مردم واب کپتگ اتاں کہ ہور بوت۔ نوں بیا ما تماشا کنیں۔ ماڑی ءِ کچکاں دیست شاہی سواری ڈنا ایں و پوست ءِ لگام ءَ ہور ءَ شر میچلینتگ، چو الواہ ءَ کرتہ، بزاں نرم و وش ءَ۔ پاداں گران ءَ کچک پیشگاہ اتک و لگام ءِ بنداں گوں دنتان ءَ گڑت و جاہاں بوتاں۔ درہیں شپ گوں ہمیشی ءَ لیب کنان سہب ءِ درائی ءَ گوں بے توار ءَ در اتک و شتاں۔ حاکم ءِ شاہی سواری ءِ لگام برباد بوت، بیکار بوت۔ طبیلہ ءِ نپراں کہ سہب ءَ اتک و چارت، پریشان بوت و کوکارش کو۔ ترس و لرز ءَ حاکم ءِ گورا اتکاں۔ درہتگیں بالاد ءَ گوں گوشت، او مہروانیں حاکم، حاکم ءِ شاہی سواری ءِ لگام دوشیگیں شپ ءَ زیان بوتہ۔ اے کچکانی کار و شیطانی بی۔ شپ ءَ ہماہاں ایشی ءَ جاتگ و وارتہ۔ حاکم چہ زہر ءَ چست بوت و پاد ات، دراہیناں بکشے۔ آ چہ زہر ءَ پلی جوش گپتہ۔ شہر ءَ یک کچکے ہم گندگ مئیت، دراہیناں مرگ ءِ دپا دئے۔ حاکم ءِ پرمان و مثال سرجمیں شہر ءَ شنگ و تالان بوت۔ و اپسدیں کچکاں داں اتک و سر بوت۔ کچک پریشان بوتاں، گریت و پٹینتش۔ بلے کچکانی ٹولی ءَ سردارے ہم است ات کہ آیانی ساٹوک و ہیال داروک ات۔ میتگ ءِ کچکاں گریوان سر و رند بوان سردار ءِ شوہاز ءَ درکپتاں۔ چہ گپے زاناں مرچی شما ادا اتکگ و پانگ ئے؟ کچکانی سردار ءَ آ دیست و درائینت۔ دپ و دیم چو شوم و نگباتاں ہم پرچا چو بے سار و ہنوش ئے؟ مارا سکی ءَ گپتہ۔ کچکاں وتی سردار ءَ گوشت۔ حاکم ءِ شاہی سواری ہما کہ پوست ءَ ہور ءَ پلینتگ ءَ، آئی ءِ جاہگ و چنڈ چنڈ کنگ بوتہ و اے دزی مئے سر و نام ءَ مشگ بوتہ۔ حاکم چہ زہر ءَ ترکگی و آئی ءَ حکم داتہ کہ مارا دراہیناں بکشیت۔ کچکانی سردار ءَ آیانی گپ اشکرت ءُ پگری ءَ کپت۔ شہر ءِ کچک وا ماڑی ءَ اتک نہ کناں۔ بید ءِ ماڑی ءِ کچکاں اے کار ءَ دگہ کئے کت کن؟ اے وا ہما مثال بوت کہ کار ءَ بکن موسیٰ، لٹ ءَ بوارت عیسیٰ۔ ہما کہ دزیں ما آیاں حاکم ءِ دیما کاراں و شہر ءِ کچکاں رکیناں۔ کچکانی سردار ماں دل ءَ جزم بوت۔ اپسدیں کچکاں گوشت کہ دلجم بئیت۔ آ وت ایوکا در کپت و رہادگ بو۔ شہر ءِ دمک و دراں مردم کچکانی گرگ ءَ اوشتاتگ اتاں۔ ہر کس ءَ چیزے دستا۔ کچکے بگندیت و بجنت۔ اے کچک ءِ نیمگا ہوں بازیں دستے چست بوت و وتی جمبیا ایشی نیما شہارتے، بلے ایشی چمانی تہا باریں چی مان ات کہ دست آئی نیمگا چست بوت، بلے دیما نہ شت۔ جمبیا وت سرا جہل بوتگ ات۔ مہر چکاریں کچک ءِ چماں کشوکانی دل موم کرتاں۔ کچک روان روانا حاکم ءِ ماڑی ءَ سر بوت۔ حاکم ءِ نندوکاں ہم داشت نہ کو۔ کچک اتک و ہمودا سر بوت کہ حاکم وتی تخت ءِ سرا نشتگ ات۔ امیر و وزیر آئی دیما دست بستگ ات و اوشتاتگ اتاں۔ کچک ءِ چماں گوشئے آس روک ات۔ دراہ آئی دیما گنگ اتاں۔ حاکم ءِ دیوان ءِ نندوک سنگ و سیاہ اتاں۔ دمانکے ءَ رند کچک ءَ گوشت، او مہروانیں حاکم! کچک ءَ کوکار کت و گوشت، اے گپ راستے کہ تو حکم داتہ شہر ءِ درائیں کچک کشگ بہ باں؟ حاکم ءَ گوشت، ہئو، اے منی حکمے۔ کچک ءَ جست کت، کچکاں زاناں کجام زنڈیں ڈوہ و گناہ کرتگ کہ تو آیاں کشگ لوٹ ئے؟ حاکم پہ زہر درائینت، ایشاں شاہی سواری ءِ لگام ءِ پوست وتی دنتاناں گوں کروٹتگ و جاتگ۔ کچکانی سردار جست کت، کجام کچک ءَ؟ گیش نقصان کیا داتہ؟ ایشی ءَ و من نزاناں۔ حاکم ءَ گوشت، پمشکا حکم داتہ کہ درائیناں یک یک ءَ کشگ بہ بی۔ کچک ءَ پدا جست کت، درائیں کچک کشگ بہ باں یا کسے بکشگ ہم بہ بی؟ حاکم ءَ گوشت، ایوک ماڑی ءِ کچکاں ہچ کنگ مہ بیت۔ کچکانی سردار ءَ سبک سبک ءَ پسو دات، واجہ تئی انصاف ہمیش انت؟ ماڑی ءِ کچک یلہ کنگ بہ باں و شہر ءِ کچکاں دز کنگ بہ بی۔ ہرچی کہ تو پلہ مرزی ءَ کن ئے آ زندگ بہ بی، آیاں کہ تو نزان ئے آ کشگ بہ باں۔ او منی مہروانیں حاکم، تئی انصاف کجیں؟ حاکم ءَ اشکرت ءُ پگری ءَ کپت۔ پدا آئی ءَ جست کرت، او اگلہ مندیں سردار، گڑا تو منا بگوش اے دزی کیا کرتہ؟ حاکم ءِ ماڑی ءِ کچکاں۔ سرداریں کچک ءَ بے ترس و لرز پسو دات۔ اگاں گپ انچوشیں گڑا بکن و پیش بدارے کہ تو ہرچی گوشتہ آ راست انت۔ گپ انی گیشی۔ کچکانی سردار ءَ گوشت، تو حکم بدے کہ ماڑی ءِ کچک دیوان ءَ آرگ بہ باں۔ درائیں کچک رد و قطار آرگ و اوشتارینگ بوتاں۔ کچکانی سردار ءَ گوشت، اشاں بستگ و کاہ وارینگ بہ بیت۔ ماڑی کچک حاکم ءِ دیما اوشتارینگ بوت و آیاں کاہ و بستگ وارینگ بوت۔ کچکاں کہ کاہ و بستگ وارتگ، ہرچی کہ آیانی لاپا دپا چہ در اتک۔ اشانی تہا پوست ءِ ٹکر ہم مان ات کہ دوشی آیاں جاہتگ اتاں۔ پرچ ءِ نیمگ ءَ کشگ بوت، ماڑی ءِ کچکانی دروگ گرگ بوت۔ حاکم پاد اتک اوشتات، تو ہرچی گوشتہ راست انت۔ آئی کچکانی سردار ءَ گوشت، تو راست گوشتہ۔ راستی و تچکیں لبز ہور ءِ ترمپانی پیما انت۔ من داں زندگاں اے گپ ءَ شمشت نہ کناں۔ حاکم ءَ حکم دات کہ شہر ءِ درائیں کچکاں ہر روچ وشیں ورگ دئیگ بہ بیت و آیانی ہیال ہم دارگ بہ بیت۔ گوں ہمے گپ ءَ حاکم و کچک ہم گل و شادان بوتاں۔